علیکم، تہاݙا اپݨا بھائی یاسر اقبال ہے، تساں ساݙا یوٹیوب چینل ݙیہدے پئے ہو یاسر اقبال ولاگ۔ میں تہاݙے اس ہک بندے نال ملاوݨا چاہنا جیڑھے دا ہک ہتھ ہے، ہک ہتھ ہے اوکوں جیڑھا کم نہیں کریندا، ہک لت ہی تھوڑا بہت کم نہیں کریندا، تے اس کول ونڄ کے اساں پچھدے ہیں بھائی توں کیڑھا کم کریندا ودیں؟ السلام علیکم بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ لالا میں مصالحے دا کم کرینا تے اے سوہا بیوٹی سوپ وی ہوندے، اپݨی فیکٹری وی لائی ہوئی۔ تے مصالحے دا کم کرینا، اے لالا بازو میرا مفلوج ہے، اے کم نہیں کریندا۔ تے اس توں بعد جیڑھا کم ہے نا، اے اپݨا موٹر سائیکل ہے، او ہک ہتھ تے تیار کیتا ہویا، ہک ہتھ نال چلاوݨا، ہک ہتھ نال کرݨا۔ تے مصالحہ ہک ہتھ نال پیکنگ کرنا، ہک لت ہے سڄی نال تے ہک ہتھ نال پیکنگ کریندا رہنا۔ تے پورا ہفتہ کرینا، ہک ݙیہاڑ سیل کرݨ آنا بس۔ تے نہیں، تہاݙے ہک ہتھ نال مشکل نہیں تھیندی؟ الحمدللہ بندہ ہک ہتھ نال صحیح کر گھندا ہے بھائی، ہک ہتھ نال جیویں ہوندا نا، ہک ہتھ تے ہک پیر نال نا بندہ پیکنگ کر گھندے۔ ہݨ وی تہاکوں ݙکھاوݨا چاہساں تے اے سامان اتھائیں اے، ݙکھاؤ، ݙکھاؤ۔ اے ہک ہتھ نال میں تیار کیتے ہن پیکٹ جیڑھے مکمل۔ میں کر لوں۔ انہاں دے وچوں کڈھ کے تساں ݙیکھ سڳدے، اے ہک اے ݙیہدے پئے، صاحب پیکنگ کیتی اپݨے ہتھ نال، ہک ہتھ نال۔ اس دا ہک ٻانہہ ہے صحیح تے لیکن او کم نہیں کریندی ہے، ہک ہتھ نال اس دی پیکنگ، ماشاءاللہ اچھی پیکنگ تھئی۔ تساں ساݙے تائیں کر کے ݙکھاؤ پیکنگ۔ اے تہاکوں پیکنگ کر کے ݙکھینے ہیں تساں۔ جی ݙکھاؤ۔ اندے کرو، اس کو خالی۔ ایک سیمپل طور تے تہاکوں تیار کر کے ݙیندا پیا، میں الحمدللہ میں اس طرح کم کر سڳدا۔ ماشاءاللہ، اس دے کوئی ہک ہتھ ہی کائنی وت اتنا اچھا کم کریندے پئے۔ اڄ کل دے ہک انڳل ہی نہ ہووے، او منگݨ تے رکھی کھڑے۔ اے بھائی اپݨے آپ کم کریندے ودن، کمیندے ودن، ٻالاں نیں کھویندے پئن۔ تے اس دی فیکٹری وی اپݨی سوہا سوپ دی۔ سوہا بیوٹی سوپ وی ہے اپݨا، الحمدللہ، او وی نظام چنڳا ہے بھائی، زبردست ہے۔ تے سوہا بیوٹی سوپ او اتھے بھائی ہوراں کول ملاقات، اتھے وی مل، اتھے وی ݙے ویندے ہیں، اس بعد ہور وی سیل آلے وی چا کے لے ویندے ہیں۔ تے او وی صحیح چلدی پئی ہے، سوہا بیوٹی سوپ او وی اپݨا تے مصالحے دا کاروبار ہے اپݨا لالا، ہک ہتھ نال وی کریندے، الحمدللہ مالک رزق اے تہاݙے کول کیڑھے کیڑھے مصالحے مل ویندے؟ ہر چیز مل ویندی ہے، جیڑھی چیز ہوندی مکمل ون ٹو آل مصالحے جات مل ویندے۔ دھاݨے مل ویسی، گرم مصالحہ، الاچی، اس کے بعد ہر چیز۔ جی۔ چلو ٹھیک ہے، مہربانی۔ مہربانی بھائی، شکریہ۔ اے جیڑھا ہݨ اپݨے موٹر سائیکل چلیندے، کیڑھے طریقے نال چلیندے، تہاکوں ݙکھیندا پئے۔ لالا، ہک ہتھ نال چلیساں تے ݙیکھ گھنائے بھئی کیویں چلائے۔ چلا کے ساکوں ݙکھاؤ۔ مہربانی سر۔ ٹھیک ہے بھائی لالا، اللہ کریم خوش رکھے۔